شاباش۔ باز شاباش ترا۔ مرچی من چاپ جناں تئی واسطہ۔ کامیڈی۔ شاباش ابا، شاباش۔ ارے کدی کا ہے شما؟ شما یار۔ رفیق جان، گل چاروکاں ہمے میسج بدے۔ مجھے کیمرہ میں۔ ارے اچھی ہے۔ سوری، کہاں پہ جاتا؟ وہاں پٹگے سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تو ہمدے گے؟ جی ہو، ہمدے گا، خیر ہے؟ باسط وڈیرا لوگ کجے؟ باسط وڈیرا لوگ؟ جی ہو۔ آ لوگا گندگا؟ ہو۔ آ لوگے پشتا سئے مالے بنگلے بلائیں گیٹے لگتگی۔ ہما باسط وڈیرا لوگ۔ اچھا، اے لوگے پشتا؟ ہو۔ سئے مالے بلڈنگ ہے؟ جی، جی۔ صحیح ہے، مہربانی۔ اے لوگے پشتا سئے مالے بلڈنگ ہے۔ سئے مالے بلڈنگ ہے۔ منی پیرو کے سئے مالے بلڈنگ ہے۔ سئے مالے بلڈنگ ہے۔ سئے مالے بلڈنگ ہے۔ سئے مالے بلڈنگ ہے۔ لیاقت، تو خالد ءِ کرا 2 لکھ روپیہ وام زرتا و تو خالد ءَ 3 تاریخ ءِ ٹیم داتا۔ مرچی 5 تاریخ ءَ تو آئی ءَ زر انگا نہ داتگاں۔ تو اے ہبر کتا یا اناں؟ جی واجہ، من اے ہبر کتگاں، لیکن منی ہبرا تو۔ بس! لیاقت، ہمینچو جست کو، ہمینچو بگو، تو اے ہبر کتا؟ جی واجہ، من اے ہبر کتگاں۔ لیاقت، مرچی ترا ما 2 گھنٹہ دگہ دیاں۔ اگاں اے 2 گھنٹہ توکا تو خالد ءِ پیسہ داتا، گڑا شر اے۔ اگاں تو خالد ءِ پیسہ نہ داتا، تئی ما جاگہ ءَ بہا کناں اور خالد ءِ پیسہ ما دیاں۔ چیا کہ منی زبان یکے، ہما تکا ما دور دیاں، پدا آئی ءَ ما نہ چٹاں۔ خالد، اگاں مرچی شہ 2 گھنٹہ تو وتی پیسہ داتا، گڑا شر اے۔ اگاں نہ داتنتے، شہ جاگہ ما بہا کناں، تئی پیسے من ترا دیاں۔ یار رفیق، پکا ہمے لوگے؟ اگاں ہمے لوگ نہ بیت، دگہ لوگے چارے، ایڈریس ہمے لوگے دا بچکا۔ تو انچو ترسگا جیسا ما دزی اتکگے۔ رفیق، دگہ کسی لوگ بھی لٹ وڑے قسمے۔ بلڈنگ ہے۔ کئے ابا تو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وڈیرا باسط ءِ لوگ ہمیشے؟ جی ہو، وڈیرا باسط ءِ لوگ ہمیشے ابا۔ لوگ ہمیشے؟ ہاں یار۔ لوگ ہمیشے۔ تو وڈیرا باسط ءِ چی ئے؟ ما وڈیرا باسط ءِ لوگی ہاں۔ بلک، بلک منا پجا نیارگا، ما تئی نماسگاں۔ اناں ابا، ما ترا پجا نیارگا۔ بلک، منی رنگا بچار۔ منا پجا نیارگا؟ اناں ابا، من نزانگا کئی چکے۔ عتیق ءِ چکا، عتیق ءِ۔ تو عتیق ءِ چکے؟ تو عتیق ءِ چکے؟ بلو تو جوڑ وش ئے؟ اللہ شکر۔ مجید، رضیہ، بیا شما ڈنا۔ تو کجا بیتگے؟ اما خیر ہے؟ چیئے تو شورا ہے؟ آؤ ابا، اے تئی برات ءِ چکے، عتیق ءِ چکے، اے تئی چاچا اے، اے چاچی اے۔ چاچا۔ چاچا۔ برات ءِ چکے مسترے۔ چاچی۔ چاچا۔ برے ابا، لوگا برے۔ بابا تو چون ئے، وش ئے؟ چون وش ئے؟ برے، برے۔ بیا ابا تو بھی۔ چاچا، بلو، ابے مرگا چہ ساری منا گوشتا بیتا، منی پتے کرا برو، وتی پیرکے کرا۔ ابا نا امے ایکسیڈنٹ آ۔ یات کناں انگا ما گروا۔ من یل دات شتا۔ پیرک کجے؟ پیرک ہائے پیداکی۔ جنین کئے؟ اے مئے نماسگے۔ مئے عتیق ءِ چکے، عتیق ءِ چکے۔ پیرک۔ باسط۔ شنچو ہمت منی لوگ آتکا۔ باسط، ایشی یلہ دے، مئے نماسگے۔ اے کئے توکا گشتا؟ درا۔ ابا، تو چی کنگا ئے؟ اے منی مستری برات ءِ چکے عتیق ءِ۔ تئی نماسگے، منی برازتکے ابا۔ کئی ہمت درا؟ درا۔ ابا، منی برازتکے ابا۔ درا۔ ابا، ابا، ہلدے ابا۔ ابا، ابا، تئی نماسگے ابا۔ درا۔ درا۔ درا منی لوگا چے۔ او خبردار پدا اے لوگا کائے تو۔ پیرک، تو منا گلینگا ئے؟ ما تئی نماسگ نیاں؟ تئی بچک ءِ چک نیاں؟ تو منا گلینگا ئے؟ ما درآمدے آں؟ ما غیرے آں؟ نہ تو منی نماسگ، تئی پت منی چک نہ، تو بھی نہ منی نماسگ۔ او خبردار، اے لوگا تو پدا اتکے۔ پیرک، چو مگو کہ من تئی نماسگ نیاں۔ اگر ابا ءَ غلطی کتا، ما معذرت لوٹاں، ما شمئے بغیر نہ باں۔ اماں ابا ءَ بعد کس نے، کس نے منا۔ شما استے، پیرک تو منا گلینے، ما کجا برواں؟ ما شمئے بغیر نہ باں۔ مایا ہدا، درا، او خبردار اے لوگا پدا کائے۔ پیرک۔ منی اجازت ءَ بغیر ایشی ءِ چکا پتریں توکا۔ اے ہمائی ءِ چکے کہ آئی ءَ منی دل پروشتا۔ پدا شما منی لوگا نادینتا، ابھی منی کرسی ءِ سرا۔ درآمدے نے، ما وتی نماسگے، ما چکے۔ چپ! ہمائے چپ نئے۔ ابا، من زاناں، آئی ءِ پتا غلطی کتا۔ اے آئی ءِ چکے، اے وہ ہچ نہ زان۔ مجید، اے منی فیصلہ اے کہ اے لوگا نئے، گڑا نئے۔ خلاص۔ یار رفیق، تو یتیم چھوڑے، ما چیا دا پستا یار تئی گونا؟ اڑے تو نند، تو بچار منی پیرک منے لوگے توکا توار کا۔ اڑے تئی پیرک نہ منی رفیق یار۔ اڑے منی، ہمسایگانی منتوارے، مارا آپے بھی دا، تال پتری بھی مارا داتے۔ پیرک منی تو بچار۔ پیرک، تو لوگا چی منا کشتا؟ بلے منا قبرے تو تی دلا چی منا نہ کشے۔ منا قبرے اون سوری۔ مرچی نہ باندا تو منا توار کنے لوگا۔ جب تک تو منا لوگا توار نہ کنے، ما ہمدا نندا۔ مرچی نہ باندا تو دپے وت منا توار کنے۔ تو گوشے ابا، نماسگ بیا لوگے توکا۔ چیا کہ ناکن گوشتا چی جدا نبی۔ تو منا توار کنے۔ جب تک تو منا توار نہ کنے، ما ہمدا ڈنا نندا۔ ڈن کتی نے۔ ما روچا سرا نشتگا۔ بھوک ہڑتال کنا۔ یار رفیق، ما بھوک ہڑتال نہ کنا۔ ما نانے بغیر نہ با، قسمے یار۔ اڑے نانے بغیر من بھی نہ با۔ ہمو شوق کنگی تا پیرکے دیما۔ جو زخم ملا اپنوں نے دیا، غیروں سے شکایت کون کرے؟ سلمان، جو درد دیا پیرک نے دیا، جو درد دیا پیرک نے دیا، ابا سے شکایت کون کرے؟ واہ، جو درد دیا اپنوں نے دیا۔ مجید جلیل۔ جی ابا۔ ایشیا چی تماشا لگینتا ادا نشتا؟ او گانا جنگا جو درد ملا۔ مجید، جلیل، ما وا نی روگاں، ما پدا کایاں، ما ایشیا ادا مگندا۔ باسط چکی۔ بس! ما گوں ما شا مگندا، گڑا مگندا نی مجید۔ ابا، کمو رحم ور، اے منی برازتکے۔ بس کا مجید! ترا بھی مئے لوگا چی کشا وڑا۔ نہ ابا۔ استاد رفیق، تئی پیروک مارا گولی جا قسمے۔ ما ادا چی نرواں پیروک۔ ما ڈنے تئی لوگے توکا نیا۔ ما نرواں۔ رفیق، تو برو لوگا۔ تو بسمجھ منی ہبرا، تو برو لوگا۔ انا بلو، چاچا ما نرواں۔ تو پیرک منا توار کا، مرچی نا تو باندا منا وت گوشی، ابا بیا لوگے توکا، ما غیر وا نیا۔ رفیق، جاہلی مکا، اے ترا کدی توار نکا، ما زاناں وتی مردا۔ رفیق، منی چک، تو وتی پیرک، منی پتے عادتا نزانے۔ آئی تی پتے لوگے توکا نیشت۔ ترا چون کلی؟ تو برو وتی لوگا منی چک۔ آخر چاچا، بلو، منی پتا چونے کارے کتا؟ چو پیرک منی پتے سرا چو زہر گتا؟ چے کتا منی پتا؟ منی چک، اے قصہ ءَ تئی بلک ترا گوشی۔ بگو، بلو، بگوش، منا بگوش، منی پتا آخر کتا چے، منا بگوش۔ رفیق، تئی پتا۔ عتیق، تو منی نام خراب کنائے۔ اے میتگ ءِ توکا منی یک عزتے ہستے۔ دنیا ءِ فیصلہ من کناں، بلے تو منی سر چار کنائے۔ منی ہبرا گور ءِ سرا اشکا۔ ما وتی سنگت عمران ءَ اودا زبان کتا کہ ما تئی جنکا وتی بچک عتیق ءِ واسطہ زیراں۔ عتیق، اے جنکا یل مدے۔ ابا، ہما گوشنتے نا، دل لگی ارے گنا، گڑا پری چے چیزے؟ ما منا تو وٹیرے، تو فیصلہ کنے۔ بلے اے تئی فیصلہ منا منظور نہیں، لازم نہیں۔ ہمائی تو بگشے، ما ہمائی گنا سیر بکنا۔ منا اے دوست بیتا، ما سیر کتا۔ بس! منی دیما گیش شعر و شاعری مکا۔ اگاں تو جنین ءَ ہل دے، گڑا تو جاگہ یا۔ چے گوشے ابا؟ اے جنکا یل بدے؟ ابا، اے جنکا ما یل نہ دیاں، شیا ما یل نہ دیاں۔ شری، اگاں تو جنین ءَ لوٹے، ترا ما وتی جائیداد ءَ چہ بے دخل کناں۔ ما سوچاں کہ منی یک چکے مجید عتیق نامے آنی چپ نہ بیتا۔ برا۔ ابا، تئی جائیداد، اے لوگ ترا مبارک با۔ ما روگیا، ما روگیا۔ قطعی نہیں آئے تئی لوگے توکا، نہیں آئے تو بر تئی لوگے توکا۔ انا ما باز۔ اے جنین، بل روتی۔ باسط، اے دار منی چوک کے باسط۔ منی فیصلہ دیما باوش۔ یا رفیق، مرچی دومی روچے، تئی پیروک انگت تک تئی توار نہ کتا۔ ما روچے سرا چو بزگے یار۔ یا رفیق، دو روچ بیتا، تئی پیروک انگت تک ترا معاف نہ کتا۔ ما یک کدی روے وتی لوگا یار۔ ما روچے سرا چو سیاہ بیتے یار۔ سیاہ بیتے؟ ما ترا آرتا تو کون سا شیر و شکر بیتگے، اسپیت بیتگے۔ ہمیں گردن دیم تی سیاہ بیتگا۔ منی پیروک منا لوگا توار کا، ترا کریم میں گران جا اسپیتی ہے۔ سیاہ بیتے۔ یا رفیق، ما رواں لوگا یار، منا منی بلوکے یاد پیدا کی۔ صبر کا یار۔ رفیق، رفیق، تئی پیروکے، پادا۔ ترا ما نگوئے دا چی برو؟ تو انگا نشتگے؟ ما کجا رواں؟ کجا رواں ما؟ نہ ماتے ہستے، نہ پتے ہستے۔ دوئیں اللہ وتی مال کتا۔ نی است نیست۔ منی بلکے، منی چاچے، اور منی پیرک توے۔ درد پیرک میرک، نہ ماتے پیرک۔ تئی پت منی چک نہ بیتا، تو کجا چہ منی نماسگ بیتے؟ پیرک، من تئی کرا معافی لوٹاں، من تئی کرا معافی لوٹاں۔ من شمئے بغیر نہ باں۔ منا شمئے سوا کس نیست پیرک، منا کس نیست۔ ما ترا وشواں تا چی برو؟ من نرواں پیرک۔ نروے تو؟ انا من نرواں۔ تو چون روے؟ ابا، جی کنگا تو ابا۔ بل بلا۔ ابا، تو جی کنگا ابا۔ یل دے۔ ابا، تو بل جی کنگا تو۔ ترا ما کو ادا چی برو منی لوگے دیما چی۔ بکش منا پیرک۔ بکش۔ تئی ہونا ما۔ ما مرا، بلے من اچی نرواں۔ منی کشگا چہ اگر ترا سکون ملی، کش منا۔ رفیق۔ بلے منی پیرک توے، ترا من ندیاں۔ باسط تو چے کنگے؟ اے مئے چکے چکے، مئے نماسگے، شیا تو چو جنگے؟ ما ہچبر اشیا شے پتا معاف نہ کناں۔ اشی پت دنیا نہ باسط۔ اشی کس نیست مئے علاوہ۔ بس۔ بلو۔ منی واسطہ مگروے۔ پیرک، ما آیگ ءِ ٹیم ءَ سوچتو، اگاں تو منا گندے باز خوش بئے کہ منی نماسگ اتکا۔ بلے تئی دل ءِ توکا کم بھی خوشی نے۔ تو ہمے لوٹے ما برواں، تئی چمانی دیما مباں، انچو تئی بچک شو ما بھی برواں۔ بلے تئی دل سنگے۔ تو ہمے لوٹے نا، ما ادا چہ برواں۔ رواں ما پیرک۔ رواں ما۔ رفیق۔ باسط، تو شی بیدار باسط۔ اناں بلو، منی واسطہ مگرو۔ منی واسطہ مگرو۔ چاچا، منی واسطہ مگرو۔ ابا رفیق، تو مرو۔ بس مجید، بلے رو۔ ابا رفیق۔ بس بلو۔ میرے سلمان۔ ابا رفیق۔ شاباش ابا، شاباش، باز شاباش ترا۔ ما چاپ جناں مرچی تئی فیصلہ ءَ۔ منا تو انچو لگی عتیق تئی چک نہ بیتا۔ مجید! تورت ترا ابا، ما ترا گو عتیق تئی چک نہ بیتا۔ ترا تورت؟ گڑا ہمے عتیق ءِ چکے، تئی نماسگے۔ منی برات عتیق ءِ چے قصور بیتا؟ آئی وتی پسند ءَ سیر کتا، ہمے قصور بیتا؟ ترا پسند ءَ سیر کنگ گناہ ہے؟ آ تئی نماسگ روچے سرا بزگے، گروگا پٹگے کہ پیرک منا لوگا بر، پیرک منا لوگا بر۔ تو گلین، آ کجا رو؟ نہ یا ماتے یا نہ یا پتے یا۔ آئی وتی دل سگت کتا کہ اتکا وتی پیرکا تئی بلکے وتی چاچا کرا بیا۔ تو وتی نماسگ ناامید کو ابا۔ شاباش۔ شاباش ابا ترا۔ باسط، تو شر نہ کو۔ تو شر نہ کو۔ تئی ہر فیصلہ ما سر چما داشتا۔ بلے اے تئی فیصلہ منا دوست نہ بیت۔ مردم دزا چو نہ جا۔ تو وتی جگر ءِ ٹکر چو جتے۔ باسط، تو شر نہ کو۔ اماں۔ شر نہ کو۔ مگرے اماں۔ برے اماں، ما مردمے گوں نابرا نئے، ما سنگے گوں نابرے۔ برے۔ کجا روگ ئے؟ وتی پیرک ءَ یل دیگ ءَ روگ ئے؟ رفیق جان، وتی پیرک ءَ یل مدے مرو۔ وتی پیرک ءَ یل مدے مرو رفیق جان۔ رفیق جان، گلیں چاروکاں بھی میسجے بدے۔ اچھا گلیں چاروکاں، گوشاں کہ ناکن چہ گوشتا جدا نبی۔ وت ما وتی باز وشے، بس کسے وت ما وتی بزاں۔ امید کناں رب ذاتا چی استال میسج شما سرپد بیتے تا، وتی خیالا ایر کنے تا، اللہ میار تا۔ مجید، وڑ وڑے پاگ، وڑ وڑے واسکوٹ، دستار بلوچی ہستے۔ ما کجامی ءَ بزیراں؟ راست گوشے استاد، دستار بلوچی ءَ وڑ وڑے پاگ، وڑ وڑے واسکوٹ، مردم گنوکے، ما کجامی ءَ بزیراں؟ استاد، منی ماما ءِ بچکے سیر بیگے، ما آئی ءَ بھی گوشگ لوٹاں کہ دستار بلوچی ءَ بیا، وتی سو پاگ، وتی سو واسکوٹ بگر۔ دستار بلوچی ءَ۔ ارے مجید، خالی وتی ماما ءِ بچکا مگوش۔ ہمینچو گلیں چاروک مئے براس ہستاں، استال ءِ سالوک بیگیاں، تو دستار بلوچی ءَ بیال مکنت، واسکوٹ پاگے گرگا، الما دستار بلوچی ءَ بیا۔ بلوچی کلچر ءَ زندگ کنی۔ ما دئیں سالوکاں یک نوکیں رنگے۔ دستار بلوچی ءَ 10,000 ءَ چہ گیش سالوک تیار کتا اور اے اعزاز صرف دستار بلوچی ءِ کرے۔ 37 سال ءَ چہ دستار بندی ءِ خدمت دستار بلوچی کنگ ءَ۔ سیرے بہ بی یا بلوچی ثقافتی پروگرامے بہ بی، دستار بلوچی شمئے واسطہ حاضر ایں۔ مئے کرا نوکیں نوکیں ڈیزائن ءِ واسکوٹ او پاگ۔ بالکل تیار آں۔ دیر مکنے، زوت بیایتاں۔ 2 مارچ بہ بی یا بلوچ کلچر ڈے بہ بی یا سیر و سانگے بہ بی، ماما ءِ خدمت اور دستار بلوچی خدمت ہر وقت شمئے واسطہ حاضر ایں۔ بلوچی ثقافت ڈے مرے یا بلوچی ثقافت پروگرام از مرے، دستار بلوچی ہر ٹیم نم کہ حاضر ایں۔ گلیں چاروکاں، کسے استال ءِ ناما گری یا منی ناما گری، دستار بلوچی آئی ءِ گونا کنتے فل ڈسکاؤنٹ۔ گڑا بیائے، بیائے، بیائے۔ گڑا گیشتر ڈیٹیل ءِ واسطہ دستار بلوچی ءِ نمبر اور ایڈریس اسکرین ءَ پیداک ایں۔ گڑا زوت بکنے۔